हम उम्मीद लगा सकते हैं जन्नत की, और हतमी तौर पर भी कह सकते हैं इंशाअल्लाह अल्लाह पाक हमें जन्नत अता फरमाए। हतमी तौर पर मतलब है कि अल्लाह पर उम्मीद रखते हुए, यकीन करते हुए ये हम कह सकते हैं। बाकी फैसला हम नहीं कर सकते। तो बिल्कुल इसी तरीके से चाहे जितना भी ये बारिशें आ जाए, इससे ज्यादा कहीं 1000 गुना ज्यादा आ जाए, बहरहाल हमें फैसला करने की इजाजत नहीं है। ठीक है, ये एक मसला हुआ है वहां पे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। रब्बना इन्नना समिअना मुनादियन युनादी लिल ईमान। मुनादियन युनादी लिल ईमान अन आमिनू बिरब्बिकुम फआमन्ना। أحسن. ما شاء الله. الله الله. اي والله فآمنا. ما شاء الله. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا. اللهم آمين. أجمل جملة. لأنه تبعك، لأنه لا كنت. وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. الله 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 الله. يا سلام. سلم. ما شاء الله. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة. الله. كمان ربنا كمان. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة. نعم نعم. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة. أيوة. الله. إنك لا تخلف الميعاد. صدق الله العلي العظيم. اللهم صل على محمد وآل محمد. الله. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى. هلا معك الله الله الله. الذي خلق فسوى. ايوه ايوه كده. ايوه. والذي قدر فهدى. والذي أخرج المرعى. ايوه حلاوتك. والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك
الله الله، يا سلام، سلم. الله يا عيني يا عيني، وين مختصر؟ وين بدك تختصر؟ الله، نعم مختصر. نعم. هلا نعم. إنه يعلم الجهر وما يخفى. أحسنت أحسنت، بارك الله فيك. ونيسرك لليسرى. أحسنت يا حبيبي، أحسنت. جميل جميل جميل، ما شاء الله. جميل. بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب. الله إن كل نفس لما عليها حافظ. الله أكبر. بسم الله الرحمن الرحيم والسماء والطارق. وما أدراك ما الطارق النجم الثاقب. إن كل نفس لما عليها حافظ. الله الله استاذ جميل جميل خب. جميل. دیگه کی میخونه برامون؟ بعد منو يقرأ؟ هسه هاي حلوة، تلاوة جميلة جدا. أحسنت. احسن. الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجوه يومئذ ناعمة لسعيها راضية. بسم الله الرحمن الرحيم. وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية نعم نعم. فيها عين جارية الله. فيها سرر مرفوعة نعم وأكواب موضوعة نعم ونمارق مصفوفة نعم. وزرابي مبثوثة. الله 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 الله. أحسنت. صدق الله العلي العظيم. أحسنت أحسنت أحسنت. تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. بسم الله الرحمن الرحيم. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. آفرین. إن يمسسكم قرح فقد مس القوم قرح مثله وتلك الأيام نداولها بين الناس وليعلم الله الذين آمنوا ويتخذ منكم شهداء الله. والله لا يحب الظالمين. أحسنت. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. إن هذا القرآن يهدي للتي هي
أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب وكل شيء فصلناه تفصيلا. ما شاء الله. معطر به عطر حرم قمر منیر بنی هاشم. تفضل يا عزيزي. خيل ممنون. خيل ممنون. كرر هذه الجملة. آقا رسالت جان اینم برای شما که پخش کنی برای همه مردم. دمت گرم واقعا. السلام علیکم. میں شیخ حماد شاگرد نجات کے ساتھ تصویر لینا چاہتا ہوں. عکس میخواد بگیره باهات. نه گفت حامد دوست ندارم. شیخ تراك وش بجاك مخدش. والليلة عندكم عيد بالمحفلية ومولد سيدنا الحسن نور عينيا. والليلة عندكم عيد بالمحفلية ومولد سيدنا الحسن نور عينيا. ويا زائر المصطفى سلم عليهم تسوى العمر كله شمت ايديهم. وحمزة يا ابو عمارة اسد عليهم. وابا الزهرة جدنا والمحفلية. والليلة عندكم عيد والمحفلية ومولد رسول الله نور عينيا.